ٹھیک ہی، خیر ہے؟ دعا ہے اللہ دی رحمت۔ ہݨ ساکوں دربار دا توں وزٹ کروا، توں دربار دا خلیفہ ہیں۔ جی ہاں۔ کیا ناں ہے تیرے؟ مشرف علی۔ مشرف علی۔ جی ہاں۔ واہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ سبھے سڄݨ ٹھیک ہوسو، خیریت دے نال ہوسو؟ اڄ تہاکوں حضرت سخی بور بخش دی دربار دا وزٹ وی کرویندے سے اور اتھاں ڄل کے زیارت وی کریندے سے۔ تے سخی بور بخش دی جیڑھی ہسٹری ہے، او کون ہے تے کیویں او اوندی سخاوت، او ولی تے کیا اوندا ایہو ہے۔ ایں ٹائم میں دوستو، راجن پور دی حدود چوٹی بالا دے لمیو چتری آلے روڈ دے اتے، جیڑھا چتری فورٹ منرو روڈ ویندے، اوندے نال کھڑاں، او روڈ وی تہاکوں ڄل ݙکھینداں اور دربار دی زیارت وی کروینداں۔ تے دربار دے اندرونی منظر اور دربار دے ہسٹری سخی بور بخش دی پوری کہاݨی اپݨے دوستیں دے نال شیئر کرینداں۔ جی ناظرین، بالکل فائنلی اساں کہ سخی بور بخش دی دربار دے تلو، اے او جا ہے جتھاں لوگ آ کے اتھاں وضو بݨیندن، لوٹے وی لاتھن، پاݨی دا نظام وی ہے، اساں وی وضو بݨائے سے، اے لوٹا ہے۔ تے اے جا ہنبھا ساہی واسطے دور دراز دے لوگ جیڑھے آندن اتھاں او رہائش وی کریندن، انہیں کوں اتھاں لنگر وی ملدے تے رہائش دا نظام وی ہے، اتھاں دیہاتی ہٹیاں وی ہن۔ تے اتے تساں ݙیہدے پئے ہوسو، او سخی بور بخش دی دربار نظر آندی پئی ہے اور اتھاں ونڄ کے تہاکوں ݙکھیندے سے۔ پہلے اساں کہ اساں وضو بݨا گھنوں، اے جمال ملیر وضو بݨیندا پیا۔ آ ملیر ݙے حال۔ خیر ہے، ٹھیک ہی؟ بالکل۔ اور دوستو، سخی بور بخش دی دربار دے نال ہی پہاڑی دے دامن دے وچ، اے پہاڑی کوہ سلیمان پہاڑی ٹرائبل ایریا ہے، اور ٻہوں ہی تعداد دے وچ قبریں ہن، ٻہوں وݙا قبرستان ہے۔ ایویں چتری روڈ دے نال نال دربار کنے شروع تھیندا پیا، اور قبریں دے سریں دے کنے وݙیاں ایویں پتھریں دیاں تختیاں موجود ہن، جیڑھیاں تہاکوں اے نظر آندیاں پیاں ہوسن۔ اور ایں غستان دے بارے وی پچھدے سے، اے کیڑھی قوم دا غستان ہے؟ تے ول اے اتنا لمبیاں تختیاں کیوں ہن، ایندے بارے وی تہاکوں ڄل کے اتھاں ہی دوستیں نے پچھدے سے اور دربار دا ڄل کے اندر وی منظر ݙکھیندے سے۔ ٹھیک ہی، خیر ہے؟ دعا ہے اللہ دی رحمت۔ ہݨ ساکوں دربار دا توں وزٹ کروا، توں دربار دا خلیفہ ہیں۔ جی ہاں۔ کیا ناں ہے تیرے؟ مشرف علی۔ مشرف علی۔ جی ہاں۔ واہ جی واہ، مشرف علی۔ مزاور ہی؟ جی ہاں۔ اتھاں ساری وستی ہے میں تاں مزاوریں دی۔ جی، جی ہاں۔ اچھا، اچھا۔ ڄاݨدا ہاویں میکوں پہلے؟ جی ہاں۔ ویڈیو ݙیہدا رہویں نہیں؟ جی ہاں۔ ہݨ اپݨی ویڈیو ݙیکھیں۔ جی ہاں۔ دوستو، اے ہݨ دربار دا حدود شروع تھی ڳئے تے خلیفہ ساݙے نال موجود ہے۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ دربار حضرت سخی بور بخش۔ تے تہاکوں ݙسیندے سے ڄل کے اے کیندیاں قبریں ہن؟ اے سائیں دا نور مند ہن۔ اے خلیفے ہن انہاں دے؟ ہاں، وݙا وݙا خلیفہ۔ اچھا، وݙا وݙا خلیفہ ہے۔ اے مزاور ہا؟ جی ہاں۔ قوم مجاور، ٹھیک۔ اے سی سخی بور بخش دا پہلا پہلا تے وݙا وݙا نور محمد ولد گامݨ خاں ہے؟ جی ہاں۔ گامݨ خاں قوم مجاور۔ اے انہاں دے خلیفے ہن۔ تے ڄلو اڳوں تہاکوں ڄل ݙکھیندے سے۔ آؤ۔ جی۔ مبارک کیندی ہے؟ اے میراثی ہا سخی بور بخش، دول وڄیندے۔ اچھا، اے انہاں دے خلیفہ ہن؟ جی، جی۔ اے وی خلیفہ ہن انہاں دے، ماشاءاللہ۔ ہݨ ایݙو ڄلو، ایݙو ڄلو۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے سئیں سخی بور بخش دی دربار ہے۔ تے اساں اتھے پڄ ڳئے سے۔ آ ملیر ایݙو تھی آ۔ خلیفے کنے ہݨ دعا منگواوݨی ہے، کٹھے رل کے۔ کیویں خلیفہ؟ ایندی او تختی کیݙو لکھی کھڑی ہے ہسٹری آلی۔ جی۔ جی ناظرین، اساں سخی بور بخش دی دربار دے اتے پہنچ ڳئے سے تے درود فاتحہ وی آہدے سے۔ ساݙے نال جناب اتھاؤ دے جیڑھے ہن خلیفہ وی ہن تے خدمت وی کریندن، جیڑھے مہمان آندن انہاں دی خدمت تواضع وی کریندن تے جا ہنبھا دا ٹکاݨا وی ݙیندن جناب مشرف علی۔ تے اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے، خدمت کریندے پئے۔ ٻیا بھائی جان، کیا حال ہے؟ کتھوں کتھوں کنوں لوگ آندن ایں دی زیارت کرݨ واسطے؟ پرے پرے کے، مطلب، بلوچ ہن، ایݙو نمرو دے، رکھݨی دے، ہر پاسے دے۔ یعنی کہ جتھاں جتھاں علاقے دے نال نال والے سارے جی، لوگ۔ سارے آندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اتھاں ایویں رش لڳدا رہ ویندا ہوسی؟ کوئی ایندا عرس وی ہوندے، جیویں سالانہ سخی سرور دا عرس؟ نہ، نہ، ایں کائنی۔ اچھا، ایندا عرس منایا ونڄے تاں ٹھیک ہے۔ جی، زیارتی ٻہوں ہوندے۔ زیارتی ٻہوں ہوندے۔ تو ساݙے حق اچ دعا کرو، ہتھ چاؤ۔ جی۔ ادا زیارت کیتے سے اتھیں دربار دا۔ اے دربار شریف تہاکوں ݙکھیندے پئے سے ماشاءاللہ۔ اے ڄال دا درخت وی ہے، اے چݨکے وی ہن، ایݙو پچھوں پہاڑ وی ہے۔ اے ماحول تہاکوں ݙکھیندے پئے سے۔ ٻئے وی تیرے چاچے ہن؟ جی ہاں، ݙاݙے، چاچے، سارے۔ اے ساری تہاݙی وستی ہے؟ جی ہاں، جی ہاں۔ ویسے اتھاں توں کھڑا، دعا منگدے ہیں۔ ہر ہر بندے دے اپݨے اپݨے۔ جتھاں مطلب کوئی آ ونڄے، کوئی گدی ونڄے دعا منگدے۔ انہیں دے مقصد ہے اپݨے سوئے ہوندے ہن، ٻئے دے اپݨے خلیفے۔ تے دور دراز کنوں لوک آندے ہوسن، ہیں؟ جی، جی۔ تساں والا پاݨی دا اتھاں کیا انتظام ہے؟ پاݨی کھوئی توں بھرے نے۔ کتھاں ہے؟ کھوئی اوݙے سامݨے، اوݙے ذرا پروبھری ہے۔ پرے ہے؟ جی ہاں۔ او والا اتنا پورا کر سڳدو؟ او والا گݙیاں شݙیاں ٹینکر۔ اتھاں والا مسافریں کوں وضو واسطے وی ایہو تھیندا ہوسی؟ جی ہاں، ڈرم بھر رکھے نے تھوڑے تھوڑے نال۔ ہاں، یعنی کہ پاݨی دی مشکلات ہے۔ جی ہاں، پاݨی دی مشکلات ہے۔ چلو، اللہ کہیں کوں متاں ایہو ݙیوے جو پاݨی دا اتھاں انتظامات کیتا ونڄے۔ جی، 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 جی۔ تے لیکن اتھاں قوم ساری گرچیاݨی ہے، ایم این اے، ایم پی اے جعفر لغاری تے محسن خان ہن، کیونکہ اتھاں دربار دے اتے پاݨی دا ٻہوں ہی مشکلات ہے تے دور دراز کنے پاݨی بھر آندن، اتھاں مسافر وی آندن اور دربار واسطے وی پاݨی دی ٻہوں ضروریات ہوندی ہے۔ اور انہیں دے گھر وی ہن، اتھاں صرف اے ٻیٹھن، ٻیا خدمت کریندی ہے اور انہیں دے واسطے وی ٻہوں پاݨی دا مشکلات ہوندے۔ انہیں دے گھر دا وی تے ٻنہیں دے واسطے وی۔ تے گزارش ہے کوئی اگر ایہو جہاں، اتھاں کھوئی تے پاݨی کتنا فٹ ہے؟ فٹ مطلب کائنی، 4، 5، بندہ وچ پئے کھڑے تاں ویندی نہیں۔ اچھا، مقصد ہے پاݨی تلے ہے۔ ہاں، پاݨی ہوں۔ کوئی پاݨی دی لائن اتھوں وچھا ݙیون، اتنے تک آ ونڄے، جیویں شمسی پلانٹ لا ݙیون یا کوئی بجلی دا، کوئی کہیں چیز دا۔ تے ٻہوں سہولت تھی ویسی۔ جی، جی۔ اچھا، اے جیڑھے قبرستان ہن، ایݙو ٻہوں زیادہ قبریں ہن، اے کون لوک ہن؟ ایݙو آ ݙیکھوں۔ اے پراݨے پراݨے زمانے دے نے۔ اڄ کل زیادہ۔ کیڑھی قوم دے ہن؟ میردانی، بازگیر۔ اچھا۔ پتھوانی۔ یعنی کہ سارے گرچاݨی ہن۔ جی، کراڑی ہن، میں نہ کجھ۔ اچھا۔ جی، اتھاں پہلے کراڑ ہن۔ اچھا، پہلے تے اتھاں کراڑ ہن۔ اچھا، اتنا اے تختیاں اتنا کیوں وݙیاں لائی پئن انہاں دیاں؟ رواج ہوسی۔ ہیں؟ کہیں دا رواج ہوندا۔ ہاں، رواج ہوندے یا سسٹم ہوندے۔ دوستو، اے اگر تساں چوٹی بالا کنے آؤ تے سخی بور بخش تقریباً گھنٹہ کھن لڳ ویندے، ایویں نا؟ جی ہاں، گھنٹہ۔ گھنٹہ لڳ ویندے۔ ٹاور والی وستی ہے، ٹاور والی وستی کنے ولا تساں سدھا پھرݨے۔ ٹھل ہیرو ہے۔ ٹھل ہیرو کنے سدھا پھرݨے تساں، ایویں سمجھ پچادھ تے تھی ویندے۔ جی ہاں۔ پچادھ تے تیویں ابھے تے، ول اڳوں چتری روڈ آ ویندے، چتری روڈ ہک فٹ منڈرو ویندے، او نہ تساں اے ٻا ٹٻی والے پاسوں گھنسو روڈ دے اتے وے۔ اگر اݙو آؤ تاں بی ایم پی دے تھاݨے کنے اے روڈ آندے چتری والا، تے اے اتھیں دربار دے اتے آندے۔